دوائی گھنو؟ ہاں۔ توں آپ پیسیں؟ ہاں۔ السلام علیکم، میں ہاں محمد راشد، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ماہی ولاگ۔ اڄ دا ولاگ کرینے سٹارٹ۔ امید ہے اگر ساݙی ویڈیو اچھی لڳے تاں ساݙے چینل کوں سبسکرائب کریسو، ویڈیو کوں لائک کریسو، کمنٹ کریسو تے شیئر کریسو۔ میں چاتی وینا کاہی، کیونکہ اڄ سرکاری کھالا پیا کٹیندے تے سیو پاݨی آوݨ والا ہے تے ول کھالے دی صفائی وغیرہ کرݨی ہے تے سرکاری کھالے کھٹیندے پئے۔ او اپݨے والے پہلے کھالے او تاں کھٹ گھدن تے ہݨ جیڑھی سرکاری تے باقی بندے وی آئے کھڑن تے اڄ کھالا پئے کھٹینے سرکاری تے ڄل تے کھالا کھٹینے تے کھالا تقریباً 1.5 کلہ ہے۔ میں کاہی وغیرہ چا تے میں ہݨ ویندا پیاں۔ جانوراں کوں پاݨی پلاوݨ the time تھی ڳئے، پاݨی پیندے پئے ہن۔ منجھ پیتی کھڑی ہے، ڳاں پیندی کھڑی ہے۔ تے اے وی تیار کھڑی ہے صحیح۔ تے ایں پاسوں مارکا اٹھے کھڑے ہن۔ چھے۔ گھاہ وغیرہ ٹوک تے ہن سٹیندے پئے ہن۔ گھاہ وغیرہ ٹوک تے میں آ ڳیا میں پاݨی بھرݨ، تے پاݨی بھرݨا ہے کہ پاݨی گھر دا تھی ڳئے ختم، تے اڄ پاݨی پئے بھرینے۔ اڄ میں رسا کھولا نہیں، میں بس ہک سائیڈ تے لاؤں، ایوں کھولݨ ول ٻدھݨ عذاب ہے۔ تاں ڳل میں کُپی ݙوجھی سائیڈ تے ڳیا، او ٹوٹی میں خالی کھڑی ہے سائیں۔ تے کُپی ہک بھریج ڳئی، ہک کُپا فل تھی ڳیا تے ݙوجھا بھریندا پئے۔ احمد کوں بخار ہے، احمد ستا پئے۔ احمد ٻول۔ چلو۔ دوائی گھنو؟ ہاں۔ توں آپ پیسیں؟ ہاں۔ میں آیا ودا میں دوائی گھنݨ احمد دی۔ اے ڈاکٹر صاحب ٻیٹھن سے۔ ڈاکٹر صاحب چوکی دے رہے ہن، دوائی ݙیو۔ میری رات نکی رس گئی۔ میں کہ ایندی گھن ڳئی۔ ایندی کتھاں گھن ڳئی؟ دوائی تیار تھئی پئی ہے۔ ایں ویڈیو دا کرینے ہنی اینڈ۔ امید ہے اگر ساݙی ویڈیو اچھی لڳے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، ویڈیو کوں لائک کریسو، کمنٹ کریسو تے شیئر کریسو۔